جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہل نیوز دیکھنے سننے والوں کو افضل عباسی، ضیاء احمد عباسی، عمر حیات عباسی، اسد اللہ عباسی، ضیاء احمد عباسی اور ہمارے خصوصی مہمان عبدالحمید عباسی صاحب بھی موجود ہیں۔ ان سب کی طرف سے السلام علیکم۔ ناظرین، جیسا کہ آج کی بیٹھک کا عنوان تھا کہ ضلع مری جو بنایا گیا ہے، اس سلسلے میں ہماری مری کی عوام کو کیا فائدہ پہنچسی، کیا نقصان ہے اس نے۔ اس نا فائدہ بھی تھیا کہ اس طرح ہی ہے جناب، وہ جس طرح ضلعے بننے، صوبے بننے، مگر عام آدمی اس نقصان نہیں چڑھنا۔ بہرحال شروع کرنے تو پہلے رب کریم نے ناں تی اپنا ابتدا کرنے آں۔ امیر صاحب یہ آکھساں کہ مختصر انداز وچ تلاوت کی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ جزاک اللہ۔ درود شریف پڑھ لیں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ ناظرین، جیسا کہ ضلع تو ہمارا بنی رہیا، اور اس ضلع کی ابتدا مکی یاد ہی چنگی طرح کہ سردار سلیم صاحب کیتی سی اپنے دور ناظم نے دوران اچ، مگر ٹیکنیکل وجوہات سی یا کوئی مخالفت سی۔ اس تو بعد شاہد خاقان صاحب بھی اعلانات کیتا، بلکہ جی اے دکھ ہونا ہونا، مگر انہاں نے بھی نہ پتہ کہہ وا، یونیورسٹی نا بھی انہاں اعلان کیتا سا، ضلع نا بھی، او بھی تعطل نا شکار ہوئی گیا سا۔ پھر اس ضلع سیاہ نی کم سے کم 20، 22 آدمی نی قربانی جڑا وا او انہاں دتی۔ جس طرح پاکستان بننے آستے بھی قربانی لگی، تاں ساڑے ضلع آستے بھی کم سے کم انہاں سیاہ جڑا وا پچھلے سانحہ مری جڑا وا واقعہ وا، برباری نا، غلط انتظامیہ نے انتظامات نی وجہ نال۔ اور الحمدللہ اس نا کریڈٹ آخر کار تحریک انصاف اور خصوصاً میں اسی بالکل آخساں کریڈٹ گچھنا صداقت علی عباسی صاحب ہی، انہاں نی ذاتی جدوجہد یونیورسٹی آستے بھی اور اپنا ضلع آستے بھی رہی۔ الحمدللہ ضلع بنی چکا۔ ضلع بننے نال یو آ کہ اسی خصوصی سیاحتی مرکز مری نا جڑا کہ پورے پاکستان نے بھی سیاحتی مرکز نی حیثیت نا جو ایک اپنی منفرد حیثیت رکھنا، سب سے بڑا جناب سیاحتی مرکز آ، اور جڑا کہ 12 مہینے جڑا وا اس نی سیاحت کھلی رہنی۔ اور اسی مد نظر رکھی تے اسی جناب اسی ضلع نا درجہ دتا گا، یعنی اسی ایڈوانٹیج مری کی گچھنا زیادہ تر۔ نال کوٹلی ستیاں کی بھی ٹچ کیتا گا۔ اور آن نویں جڑیاں محکمانہ بھرتیاں شروع ہو چکیاں ضلع وچ، اور اس سلسلے وچ جناب کچھ اعلانات بھی ہوئے، خصوصاً تازہ اپنے پولیس نی بھرتی بھی شروع ہوئی، اور اس جڑا عمر نی حد انہاں 18 تو 22 سال رکھی، جڑا کہ اہلیان علاقہ آستے بہت بڑا ظلم و ستم آ، کیونکہ 18، 22 سال نا اجے نکے سٹوڈنٹ ہے۔ تے اہلیان علاقہ ساڑے اپنے سروے نے مطابق، جڑا میڈیا سروے سا، اس نے مطابق اہلیان علاقہ مری اور کوٹلی ستیاں نے عوام پرزور مطالبہ کیتا کہ اسیں جناب جڑا وا کم سے کم عمر 25 اور 30 سال نی ہونی چاہیے، تاکہ عام آدمی کی، اصل جڑا چیز ہے کہ عام آدمی کی اس سلسلے میں رہا۔ اس سلسلے مزید تفصیلات آستے میں اپنے چیف ایڈیٹر اے ڈی عباسی صاحب ہی آخساں کہ او کیا سجیشن دینے وے، او ضلع نے جڑے وے کم سے کم بننے وچ اسیں عام آدمی کی اگر فائدہ نہ پہنچنا، انہیں نکیں بھرتی نہیں لبنی، باہر یا بھرتی ہوسی، تے کیا فائدہ جناب؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام احباب نا شکریہ۔ اس ٹائم اساں نال ظاہر ہے موجود ہے عبدالحمید عباسی صاحب جے اور افضل قادری صاحب جڑے اساں نے بڑے پرانے ساتھی ہے، او بھی اساں نال موجود ہے، اسد اللہ غالب صاحب ہے، اور جناب جی ضیاء عباسی صاحب اور پیارے دوست عمر عباسی صاحب اور تقی صاحب اساں نے سامنے، اساں نے وہ بھی موجود ہے۔ گل یہ ہے کہ جڑا تساں ایک ذکر کیتا کہ کوئی بھی کم جڑا اچھا کم کرے، اس کی اپریشیٹ کرنا چاہیے، چاہے وہ نون لیگ نی حکومت ہوئے، چاہے وہ پی ٹی آئی نی ہوئے، یا چاہے وہ پیپلز پارٹی ہوئے، جماعت اسلامی ہوئے، کوئی بھی بندہ کم کرے تو انہاں کی اپریشیٹ کرنا بہت ضروری ہونا، حوصلہ افزائی بڑی ضروری ہونی۔ اور میں سمجھنا ہاں کہ اچھی گل ہی کہ اگر انہاں جڑا ایک یونیورسٹی نے حوالے نے ایک اعلان کیتا سا پہلے اور اس پر عملی کم بھی ہوئی گا اور الحمدللہ جڑا اے معاملہ ایسا، میں پہلے یونیورسٹی نی گل کرنا، ضلع اپر میں بعد وچ ایساں۔ اس دی بعد انہاں جناب جی اے جڑا سلسلہ شروع ہوا، ضلع، تحصیل جڑا مری ایسا اس کی ضلع بنایا گا اور آئی الحمدللہ اس نا باقاعدہ اعلان بھی ہوئی چکیا اور اس اپر جڑے اس نے معاملات ہے انہاں پر عمل درآمد بھی ہوئی کی لگا ہوا۔ لیکن میں ایک چیز دیکھی کی لگا ہوا ہاں کہ اے کوئی اتنا آسان کم نہ کہ اگے واسطے جڑا تھوڑا جہا بڑے ایاں ظاہر ہے مشکلات بھی ایسن، کیونکہ دیکھو اس واسطے پوری تساں کی ایک جگہ بھی دیکھنی پینی۔ یہی نہ کہ جڑے تحصیل مری نے جڑے اتھے دفاتر ہے انہاں کی ہے تساں اگے او کری تے سارے معاملات کرن سو، اس طرح نہ ہونا۔ اس طرح باقاعدہ جڑے ضلع نے جڑے جس طرح ہونا اس نے دفتر بنسن، اس کے بعد جڑا تساں نا مری نا ایک ایریا دیکھیا گیا سی، یہ ساری چیزاں اس وقتی تے ٹھیک ہے اعلان ہوا، یہ اچھی گل ہی، لیکن اس واسطے ایاں تھوڑا جہا ٹائم چاہینا ہوسی کہ اگے گچھی تے، کیاں جی، یہ گل صحیح آکھی کہ لگا ہوا ہے نا، ایاں تھوڑا جہا اس اپر ٹھیک ہے۔ ہاں، یہ ایاں پوری تساں نی ایک انتظامیہ ایسی، ٹھیک ہے، ایاں تے ناں دو چار ناں ایاں سامنے آئے، لیکن باقاعدہ ایک انتظامیہ سامنے ایسی، جس طرح راولپنڈی ڈسٹرکٹ ہے، اس طرح جڑے لوگ اتھے کم کرے کے لگے ہوئے، بہت بڑی، مطلب، ایک لوگ سامنے آئے سن، بڑی ایک تعداد وچ لوگ سامنے آئے سن۔ تے جتھے تک فائدے نی گل ہی، ایک گل انہاں جس طرح کیتی کہ بھائی جس طرح پولیس نے معاملات ہے، 18 تو 22 سال ایک عمر رکھی گئی، اور اس نا یہ ہے ہونا کہ لوگ ایاں ظاہر ہے طالب علمی نے دور وچ ہونے، ٹھیک ہے، تے او ظاہر انہاں واسطے تے ظاہر مسائل جڑا او پڑھسن، کوئی ظاہر ہے کوئی ڈگری حاصل کرسن، اس دی بعد ہی ایک اچھی تے او اگے جڑا کانسٹیبل نے حوالے نال چلو کچھ او بننا، لیکن تساں جڑا اے ایس آئی نی جس طرح ہن آئیاں اسامیاں آئی کہ اے ایس آئی نی اسامیاں آئیاں نا؟ ساری تھرو آؤٹ۔ اچھا، تھرو آؤٹ۔ چلو، جو بھی آ، لیکن اس نے بھاویں کانسٹیبل وے یا کوئی بھی وے، اس واسطے سب تو پہلے یہ گل ہونی کہ اس نی تعلیمی قابلیت کی دیکھیا گچھنا۔ تے اگر تساں کول ڈگری ہے نہ ہوسی اور تساں پڑھنے ہوسو تے اے تھوڑے جے تساں واسطے مسائل ہوسن۔ تے اس حوالے نال میں سمجھنا جڑا حکومت، خاص طور پر پنجاب حکومت کی اس حوالے نال دیکھنا چاہینا اور غور کرنا چاہینا۔ اور اس سلسلے وچ صداقت علی عباسی صاحب تے جڑے اساں نے ایم پی اے صاحب ہے، انہاں کی محلہ لوگاں کی اچھی ملنا چاہینا، انہیں دسنا چاہینا کہ اے معاملات جی اس حوالے نال تساں تھوڑا جہا غور کرو۔ اور دوسرا یو آ کہ ظاہر ہے جلے ضلع بننا تے بھرتیاں اور بھی زیادہ ہونیاں تساں نے علاقے تھی، اور اے صرف ظاہر ہے کوٹلی ستیاں نے بھی ہوسن لوگ، مری نے بھی ہوسن، تے بڑی تعداد ہی، لیکن میں سمجھنا سب تو جڑی بڑی چیز ہی وا دیکھیا گچھنا کہ میرٹ اپر کم ہے۔ اساں نا سفارشی کلچر اج تک اس ملک وچ ختم نہ ہوئی سکیا۔ اے چاہے کوئی بھی حکومت ہوئے، میں نہیں آنا، لیکن کسے بھی حکومت وچ جڑا نا اے سفارشی کلچر آ جڑا اس کی ختم ہونا چاہینا۔ جڑے میرٹ اپر جے لوگ اچھنے اور انہاں لوگاں کی دیکھو جڑے بیچارے اپنے گھراں نے خرچے، مطلب، چلائی تے گزارا، مطلب، کری سکنے۔ تے اے بڑی، اور میں چھوٹے لیول اپر لوگ، ایک میں کل پرسوں ایک اے سی صاحب ہے، انہاں نی ڈیتھ ہوئی گئی کشمیر وچ، اور انہاں نا جڑا والد ہے سا، وہ اخبار فروش نا کم کرنا سا۔ اور وہ بڑے خوش ایسے اپنے لوگاں کی دسنے ہونے ایسے، دیکھو کہ میں اخباراں بیچی تے اپنے بیٹے کی اے سی بنایا۔ تے اس طرح نی مثالاں بہت ساری اچھی سکنیاں۔ مزدور نا بچہ بھی اے سی بنی سکنا، مزدور نا بچہ بھی بڑا وکیل بنی سکنا، مزدور نا بچہ بھی ڈی سی بنی سکنا، اس وچ کوئی او نہیں۔ لیکن اے تاں ہوسی جلے تساں میرٹ کی دیکھسو۔ اگر تساں میرٹ کی نہ ڈٹھا تے اے سی نا بیٹا ہی اے سی بنسی، ڈی سی نا بیٹا ہی اے ڈی سی بنسی، آئی جی نا بیٹا ہی اے پولیس وچ اے سی۔ اے چیزاں جڑیاں ہیاں، انہاں اپر میں سمجھنا کہ دیکھنا چاہینا، اے بڑی غور طلب گلاں ہیاں۔ اس لوگ انہاں چیزاں کی نہیں دیکھنے۔ اور اس واسطے جڑی تساں نی جڑی مقامی جڑی تساں نی جڑی حکومت نے جڑے بندے، جس طرح میں تساں ذکر کیتا، صداقت علی عباسی صاحب ہوئی گئے، ایم پی اے صاحب ہوئی گئے، اور نال نال میں سمجھنا کہ جڑے اساں نے نون لیگ نے بھی ہے، وہ بھی ظاہر ہے وفاقی حکومت وچ ہے، شاہد خاقان صاحب ہے، ٹھیک ہے، مرتضیٰ جاوید صاحب ہے، ایک بڑی پوسٹاں اپر ہے سارے لوگ جڑے، انہاں لوگاں کی بھی اس حوالے نال مطلب کوئی ایکشن کرنا چاہینا، تاکہ اگے گچھی تاکہ جڑے اساں نے جڑے او لوگ سامنے اچھی سکن جڑے اہل ہے، ورنہ او ہے کم ہوسی جڑا اج تھی پہلے ہونا اچھنا۔ جی۔ جی، شکریہ بھائی صاحب، آپ نے اپنا تساں تفصیلی طور پر اسی روشنی ڈالی۔ تے اس طرح اس سلسلے جاری رکھنا۔ میں اپنے مہمان خصوصی جناب عبدالحمید عباسی صاحب، انہیں بھی جناب پچھساں کہ ضلع نے سلسلے جناب کیا سجیشن، کیا تحفظات ہے اور اس کیا عوامی جناب اور ساڑے علاقے کی کتنا فائدہ پہنچسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ضلع نا اعلان ہوا، نوٹیفکیشن ہوا، بڑی خوشی نی گل ای۔ الحمدللہ، ظاہری گل ای، ضلع ہن ترقی کرسی اور مری جس وچ اج دیہاڑے تک نوکری نے بہت کم وسائل سے، محرومیاں محرومیاں سیاں۔ ہوٹل انڈسٹری بہت زیادہ اگے گئی، لیکن باقی معاملات ہی اس پچھے رہے۔ تے انشاءاللہ ڈے بائی ڈے ترقی کرسی اور اس نے بننے وچ ساریاں تھوڑی تھوڑی کوشش کیتی، جس طرح پاکستان بننے آستے ساریاں کوشش کرنے کرنے اینڈ اپر ہوئی گیا۔ ایٹم بم بنیا تو اس ڈاکٹر قدیر خان تو کم ٹریا تے اگے اینڈ اپر اساں الحمدللہ کامیاب ہوئے۔ اسے طرح جڑا وی کم ہونا الحمدللہ ضلع بنی گیا۔ تاں تھوڑا تھوڑا ساریاں اپنے استطاعت دے مطابق کم کیتا اور الحمدللہ اس وچ سکسیسفل ہوئے ہاں۔ ہن اس نی اگے امپلیمنٹیشن رہی گئی، او ساڑے بڑیاں کی، چاہے او پی ٹی آئی نے وے، چاہے نون لیگ نے وے، چاہے پیپل پارٹی نے وے، ساڑے جتنے وی بڑے سرکردہ ہیں، انہیں بھی اس نے انہاں معاملات ہی دیکھنا چاہیے۔ انہاں نی ہر مہینے ایک میٹنگ ہونی چاہیے آپس وچ، اور عوام کی بھی پوچھنا چاہیے۔ انہیں ہر بندے اپنے حلقے چ جڑیاں شکایات لبھنیاں پئیاں، جس طرح ایک پولیس والے نی عمر نے بارے دسیا گیا، اسے طرح ایجوکیشن وچ، ہیلتھ وچ، ہر جگہ ساڑے اگے ہسپتال بھی بنسن ساڑے، اور لوکاں نیاں ملازمتاں نے بہت سارے موقع ملسن۔ تے زیادہ تھی زیادہ جڑے لوگ ہیں، او مری، کوٹلی ستیاں، جڑے تحصیلاں اچھنیاں، انہاں ساریاں تحصیلاں چ زیادہ لوکاں کی کندا گچھے، تاکہ انہاں لوکاں کی فائدہ ہوئے۔ اس چیز اپر آنیاں تو ساڑے بڑے جڑے سیاسی لوگ ہیں، وہ اگر نظر رکھسن تو انشاءاللہ اس نا بہت فائدہ ہوسی۔ باقی ضلع بننا بہت نیک کم آ، لیکن اس دے نال نال ساڑے کول بے روزگاری نا بہت زیادہ ہے۔ جتنے بچے سٹڈیز کرنے پے، سکولاں نا معیار اچھا نہ، اور سکول وچ بچیاں کی تھوڑا او معیاری تعلیم نہیں لبھنی پئی، او اچھا ایٹماسفیئر نہ لبھنا پیا جڑا ماڑے سمجھ بوجھ نے مطابق جے لبھنا چاہیے۔ کیاں کہ بچیاں کی اساں گائیڈ لائن دینی کہ بچیاں لائف وچ کیا کرنا، اگے گچھی تے کیا کرنا۔ اے چاہے کوٹلی ستیاں ہوئے، چاہے مری ہوئے، چاہے باقی تحصیلاں ہون، انہاں ساریاں تحصیلاں وچ کوئی ایسے پروگرام ماشاءاللہ کچھ لوگ کرنے بھی پے، جس طرح راشد ستار صاحب ہے۔ تے ہر سکول وچ ہر بچے کی اساں نی بہت زیادہ کونسلنگ نی ضرورت ہی کہ اس میٹرک تو بعد کیا کرنا، اٹھویں تو بعد کیڑے سبجیکٹ رکھنے، اور اگر انہاں نیاں کوئی چھٹیاں اچھنیاں تو انہاں اپنیاں چھٹیاں کی کس طریقے نال یعنی کہ اکوموڈیٹ کرنا کہ انہاں نے 3 مہینے نی اگر چھٹیاں تاں 90 دیہاڑے ہونے اور 90 دیہاڑے بچیاں نے ضائع نہ ہون، بلکہ بچے کدرے مصروف ہون۔ اور اس تو علاوہ جڑا ضلع وچ ساڑے وچ بہت زیادہ گراؤنڈ نی ضرورت ہی، کیاں کہ بچیاں کی کوئی ایکٹیویٹیز نہ ہونے نی وجہ نال وہ بہت سارے ایسے برائیاں نی طرف چلے گئے، اس وچ انہاں بچیاں نا کوئی قصور نہ، لیکن ماحول ایسا کہ ہن ماحول انہیں ایسا لبھا کہ انہاں بیچاریاں کی اب اگے گچھے واسطے یا اپنے آپ ہی مصروف کرنے واسطے کوئی ایکٹیویٹی نہیں لبھی۔ تے میں اے ڈی عباسی صاحب کی خصوصی ریکویسٹ کرساں کہ ساڑے جڑے لوگ ہیں تحصیل مری نے یا کوٹلی ستیاں نے، اتھے اساں کی کوئی نہ کوئی پروگرام رکھنے چاہیے سکولاں نی حد تک۔ سکولاں نی ڈیٹیل بنی ہونی چاہیے، سکولاں کی اچھی بچیاں کی اساں اکوموڈیٹ کرنا چاہیے۔ پھر ساڑے جے ٹریننگ انسٹیٹیوٹ ہے، اس نا اساں جائزہ گھننا چاہیے کہ آیا ایئرلی ساڑے کتنے بچے اتھوں ٹریننگ حاصل کرنے۔ ایک چھوٹا جہا واقعہ سناساں، جنوں سعودیہ نیاں جاب آئیاں سیاں، اسحاق قریشی صاحب ساڑے پرانے جے بانڈی والے وے، انہاں نے بیٹے ضیاء قریشی صاحب کول، تو انہاں می یہ گل دسی کہ 400 ویکنسی آئی، اس وچ صرف ڈپلوما ہولڈر چاہینے سے۔ تے اساں بڑے پریشان سیاں کہ ڈپلوما ہولڈر اساں کتھوں لبسن۔ تے ضیاء قریشی صاحب دسن آئے کہ میں جلے اخبار ہی دتا تے سارے نے سارے لوگ جڑے نا پنجاب وچ ودان 4 یا 5 ڈیز ساڑیاں 400 ویکنسیاں پوریاں ہوئی گئیاں۔ اور اج تو ہفتہ بھر پہلے ضیاء صاحب نال ملاقات ہوئی، انہاں دسیا کہ 400، 200 بندہ گچھی چکیا، فلائی کیتا۔ ودان ویک انہاں 7 دناں نے اندر اندر بچیاں فلائی کیتا۔ اور وہ بچے کتھوں آئے؟ سارے پنجاب وچ آئے۔ تے اس گلا اساں اپنے ضلع نی بچیاں کی دسنا چاہینا کہ مختلف جڑے ڈپلومے وے وہ ضرور حاصل کرن۔ جس طرح سیفٹی مینیجر نی بہت زیادہ ڈیمانڈ ہے اج کل، سیفٹی مینیجر اور پیز بھی بہت اچھے ہی ہیں۔ اور بچیاں کی دسنا پیسی، پلمبر نی بہت ڈیمانڈ ہی، الیکٹریشن نی بہت ڈیمانڈ ہی، ویلڈر نی بہت ڈیمانڈ ہی۔ ہر بچے کی جسلے دساں تو بچہ جسلے سٹڈیز دے نال نال اس واسطے ہنرمند ہونا بہت ضروری ہے۔ اور ہنرمند جسلے پاکستان ہوسی تو پوری دنیا چ ساڑے کول ڈیمانڈ اچھنی ہی ہے۔ لیکن اگے کیا ہونا کہ جسلے ساڑے بچے مری گئے، جسلے کدرے کھڑنے رلے تو آنے اساں تے کم ہے کوئی نہ کیتا۔ یو بڑا جڑا فکر ہے، لمحہ فکریہ ہے ساڑے واسطے کہ اساں اپنے بچیاں واسطے سوچاں۔ اور ہل نیوز نے توسط نال میں اے ڈی عباسی صاحب کی اور افضل قادری صاحب کی ریکویسٹ کرساں کہ کوئی نہ کوئی پروگرام رکھن اور اساں اس بارے چ کہ بچیاں کی اس کس طرح اویئرنس دیاں۔ بہت شکریہ۔ باقی ضلع بننے نی ساریاں کی بہت بہت مبارک ہوئے، الحمدللہ۔ یا جڑی کوشش سی اس نال اینڈ ہوئی گیا، الحمدللہ۔ باقی ہن پازیٹیو نیگیٹو ضرور ہوسن، او ساڑے شروع تھی ٹرنے وے، کیونکہ اساں اگر قوم بننا تو پھر اساں اپنے یوتھ کی تیار کرنا ہوسی کہ یوتھ ساڑی جڑی وی او قوم بنسی۔ ماڑیاں جڑیاں عادتاں ہیاں یا افضل قادری صاحب نیاں، اے ڈی صاحب نیاں، او نہیں ٹھیک ہوئی سکنیاں، اساں ٹھیک ہوئی سکنے آں۔ اساں ترکی گچھے نا، اس ٹائم اتفاق ہوا تو انہاں اساں یونیورسٹی اور کالج وچ دسیا، سکولاں چ وی کہ یار اساں انہاں بچیاں پر محنت کرنے آں اور اے بچے جڑے سن ایک بہترین انسان بنسن۔ کس طرح ایک اچھا بھرا بنے، کس طرح اچھا بیٹا بنسی، کس طرح اچھا باپ بنسی، اے ساری چیزاں جڑیاں ہیاں ساڑے سکول نے اندر جڑے ٹیچر حضرات ہیں، انہاں نی وی ٹریننگ نی بہت ضرورت ہونی۔ کیاں کہ اگر صرف اپنی تنخواہ ہی دیکھساں تے ساڑی عوام اور ساڑے بچے جڑے وے او ضائع ہوئی گئے سن۔ تو بہت شکریہ جی، اے ڈی عباسی صاحب، ہل نیوز نا میں بہت شکریہ ادا کرنا ہے کہ انہاں موقع دیتا گل کرنے نا۔ Thank you very much. انشاءاللہ آئندہ بھی اگر اے ڈی صاحب موقع دیتا تو انشاءاللہ ضرور اپنے خیالات نا اظہار کرساں۔ افضل قادری صاحب بہت شکریہ اور باقی ساتھیاں نا بھی بہت شکریہ جی۔ جی حمید صاحب، اپنا جہاں تک ہنر نا مسئلہ وا، گورنمنٹ پنجاب جناب اس نے بینک بھی ماڑا خیال ہے مفت انسٹیٹیوٹ کھولے، 2000 وظیفہ وی دینی مری وچ بھی اور سارا جگہ۔ بدقسمتی نال یہ ہے کہ کچھ اساں نی والدین نی غلطی بھی کہ کوئی جناب اس طور توجہ نہ دینے۔ بہرحال یہ سلسلہ ایک سروے اس کرنے رہنے ہاں، اس سلسلے اگے بھی گئے ساں۔ اس تو بعد میں ملکوٹ نے ساڑے نمائندے، ہل نیوز نے دیرینہ ساتھی بھی ہے، اور گو کہ انہیں اس آکھساں کہ ساڑے ضلع تھی خوشی بھی ہوئی انہیں، مگر انہاں مطالبہ یہ ہے کہ کم سے کم کچھ علاقے جڑے وے اس سائیڈ نے جڑے وے او ضلع نال اگر ملائی گچھن تاکہ مزید انہاں لوکاں کی بھی فائدہ ہوا۔ جناب۔ بہت شکریہ جی افضل قادری صاحب، امین صاحب کی بھی خوش آمدید آخنے آں، اے ڈی عباسی صاحب ہے، عمر بھائی ہے ساڑے نال اسکار تھی شامل ہوئے، ضیاء بھائی پرانے ساتھی ہے۔ جڑا ملکوٹ نے حوالے نال اس تساں سارے مری نے مبارکباد دینے آں، اور خصوصاً پنجاب گورنمنٹ چوہدری پرویز الہی صاحب، مقامی ایم این اے صداقت علی عباسی صاحب، مقامی ایم پی اے میجر لطافت ستی صاحب نا بھی شکریہ ادا کرنے آں کہ دیرینہ مسئلہ سا ساڑا۔ لیکن میں امین صاحب نی گلے ہی اگے ودھاساں، جلے ساڑی یوتھ ایکٹیویٹ ہوئی، اس صداقت عباسی کی آندا اور 70 سال بعد مری ضلع آیا۔ تے سب اس نا میں ڈاکٹر قدیر اس نا صداقت عباسی کی آکھساں کہ او اس ایٹم بم نا ڈاکٹر قدیر آنا تاں گیس وی نسی گچھنی ہونی، حکومتاں چ آخیا گچھنا سا مری نے پہاڑاں گیس نہیں چڑھنی۔ اس وچ ساجد صاحب نا وی شکریہ، مشرف صاحب نا وی شکریہ کہ مری چ گیس گئی۔ بروٹھ اور باسیاں نے لوکاں نا مطالبہ، لیکن کوئی ٹیکنیکل مسائل ہے کہ شاید او دوئے صوبے وچ شفٹنگ نہیں ہونی، لیکن انہاں نا مطالبہ وی اس اس فورم اپر اجاگر کرنے آں کہ انہیں ضلع مری وچ شامل کیتا گچھے۔ بروٹھ باسیاں نا۔ اس جتھے تھے آں اتھے خوشحال آں، یا نہیں تاں وی خوش آں۔ ساڑا ملکوٹ نا، یا یو سی ملکوٹ نا یہ مطالبہ نا۔ اس کے علاوہ جس طرح ووکیشنل سینٹر نا، جس طرح تساں دسیا کہ مری وچ ایک آ، اس طرح دیول وی ہونا چاہیے نا۔ دیول تھی ایک بچہ روز 200 روپیہ خرچ کری مری نہ گچھ سکنا۔ درے گلی یا باڑیاں چ ہے، اتھے نا مقامی بچہ مسوٹ نا یا اور جڑے قریب گاؤں لگنے، انہاں واسطے باڑیاں یا دریا گلی وی ہے تے انہاں او سوٹ کرنا۔ اسے طرح لوور دیول وچ یا پھگواڑی وچ اس طرح نا ووکیشنل سینٹر، مطلب ضلع ہوسی تے پھر تحصیل آلا ایک ووکیشنل سینٹر نا ہونا چاہیے نا۔ ماڑا وی کچھ دلچسپی اوورسیز نے حوالے نال، بالکل انہاں صحیح آخیا قریشی صاحب کہ ساڑے لوکاں کول جلے لیپ ٹاپ ٹیکنیشن نے ویزے اچھنے، ماڑے کول ایک دوست سے، انہاں کول 100 ویزا سا، فری ویزا سا۔ ایک لڑکا وی مری نا لیپ ٹاپ ٹیکنیشن نہ سا، لیپ ٹاپ اس ٹھیک نہ سا کری سکنا۔ او 100 نے 100 لوگ پنجاب نے گئے۔ والدین کی، مقامی این جی اوز کی، مقامی صحافیاں وی اجاگر کرنا چاہیے کہ اس اپنے بچیاں ٹیکنیکل کماں چ باں۔ جاپان وچ تیسری کلاس تھی ٹیکنیکل کم سکھایا گچھنا۔ ساڑا تے ماڑے خیال اچ نا بی اے تھی بعد وی جڑا یونیورسٹی گچھنا، او وی ٹیکنیکل نہ ہونا، او ڈگری ہولڈر ہونا، ٹیکنیکل اس کول کے وی نہ۔ اس واسطے بچیاں گرمیاں نی چھٹیاں چ وی 2 مہینے نا کوئی کورس کروانا چاہیے نا۔ اس طرح معاملات ہے۔ بہرحال ایک دفعہ پھر مری آلیاں بہت بہت مبارکباد ضلع نی۔ جی شکریہ غالب صاحب، تساں اپنی تفصیلات نال آگاہ کیتا۔ ساڑے نال دیگر اپنے عمر حیات عباسی صاحب بھی ہے، اپنا مشہور سینئر جرنلسٹ بھی ہے اور گہری نظر رکھنے ضلع نے بارے چ وی انہیں میں پوچھساں، وہ مالکوٹ تھی تعلقات آ، انہاں نے وی کیا سجیشن یا اس سلسلے چ گو کہ کیونکہ پڑوسی آں اساں، اے انہاں وی اچھنا گچھنا مری جڑا تھیا وا، روزگار نا وی انشاءاللہ سلسلہ ہوسی، تے کم سے کم جڑا وا ہور چلو ہوٹلنگ نا سلسلہ، بزنس نا سلسلہ وی ہوسی۔ تے امید ہے کہ اساں نے جتنے بھی پڑوس نے کے پی نے علاقے وی، انشاءاللہ انہیں وی فائدہ پہنچسی۔ جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ افضل قادری صاحب، اے ڈی صاحب، اسداللہ عباسی صاحب، ضیاء عباسی صاحب۔ اے پچھلے سال اس دیکھنے سیاں کہ تساں ہفتہ وار یہ بیٹھک نا سلسلہ شروع کیتا سا۔ تے ماشاءاللہ بڑا اچھا سلسلہ رہیا، تے وچ کوئی 6 مہینے گیپ رہیا، تے ماشاءاللہ اج تساں دوبارہ شروع کیتا۔ سب تو پہلے تے اس نی مبارکباد تساں کی، یو بہت اچھا سلسلہ، اور امید کرنے آں کہ آئندہ تساں اچھنے آلے دناں چ ویکلی یو جڑا پروگرام کرسو تے علاقے نے مسائل اجاگر کرنے سے، بڑا اچھا جو تساں نی ایک کاوش ہی۔ بہت شکریہ، اس نے مبارکباد نے مستحق اے ڈی عباسی صاحب، قادری صاحب، ضیاء صاحب سارے۔ تے دوا جڑا تساں اج موضوع رکھیا مری نا جڑا ضلع نے حوالے نال آ، اے تے مری نے لوکاں واسطے تے بہت اچھی گل ہی، مبارکباد نے مستحق ہے سارے۔ تے ساڑا تے چونکہ سرکل باکوٹ نال تعلق آ، اسد ماموں گل کیتی کہ جی بروٹ آلیاں نا مطالبہ، میں وی کل کوئی خبر دیکھی سی کہ بروٹ آلیاں نا مطالبہ، بلکہ ٹیکنیکل ایشو ہے تے نہ ہوئی سکنا، حالانکہ اصولی طور پر تے ماڑی جڑی ذاتی رائے وی کہ او سارا سرکل باکوٹ سارے نا مطالبہ ہونا چاہینا کہ اساں مری شامل کیتا گیا۔ کیونکہ اس نی ٹیکنیکل گلاں اس طرح وجوہات ہی آئیاں کہ اساں ایبٹ آباد گچھے واسطے اساں 2.5 گھنٹے چاہیے۔ اگر ادھرا گچھاں، زیادہ رستہ اگر اس پنڈیا اچھی تے گچھنے آں تے اساں 5 گھنٹے چاہیے۔ تے مری اساں 1.5 گھنٹے دی مسافت نا رستہ۔ ٹھیک آ۔ تے اس گلا یا کوئی اس وچ بعید نہیں ہونی چاہیے کہ اساں کی اس نے بارے چ ایک پراپر طریقے نال سرکل باکوٹ نے لوکاں ہی اساں کی شامل ہونے واسطے کوئی تحریک چلانی چاہیے، کوئی جدوجہد کرنی چاہیے۔ اس سارے ماڑی ایک تجویز ذاتی غلط بھی ہوئی سکنی۔ ٹھیک آ۔ تے اس وچ اساں کوشش کرنی چاہیے کہ اساں کوئی ایک تحریک چلائی تے اس وچ اساں مری شامل ہونا چاہیے سارے۔ کہ اساں مری نال ساڑا مطلب سارا سسٹم مری نال آ، ساڑا راستہ مری نال آ، ساڑا شہر مری آ، اٹھنا بہنا سارا، رشتہ داریاں تعلق سارا مری نال آ ساڑا۔ ایبٹ آباد واسطے اساں کی کم از کم 3 گھنٹے چاہیے اساں گچھے واسطے بھی۔ اس گلا دوا ایک گل ہو رہی کہ اسد ماموں گل کیتی کہ اساں نا علاقہ پسماندہ بہت زیادہ ہے۔ مری چ تساں نی بہت زیادہ فیسلٹیز ہیاں۔ مری نے ہر چھوٹے موٹے گاؤں وچ مطلب بہت پہلے ہی بجلی لگی ہوئی، بہت پہلے نے ٹیلیفون نے سہولت سی، گیس نہیں ہن اچھی رہی تساں کول، تے اساں نا علاقے چ تھوڑی مطلب ناں نشان ہی ہے نا اس گل نا کسے نا۔ تے اس گلا یہ ماڑی جے تجویز ہی رائے وی کہ اساں لوکاں کی پورے ایک تحریک شروع کرنی چاہیے کہ جی اساں مری شامل کیتا گچھے۔ تے دوئی گل یہ آئی کہ اساں اے ڈی صاحب نا پھر میں ایک دفعہ شکریہ ادا کرنا ہے کہ یہ اور امید نی یہ کہ آئندہ بھی جڑا نا یہ بیٹھک والا سلسلہ دوبارہ رکھ۔ بہت شکریہ۔ جی، شکریہ عمر صاحب۔ تساں نی تجویز اسی تحریک اپنی تساں شروع کرنی چاہیے اپنے بڑے نے نال، تاکہ آواز اٹھاؤ، تاکہ اس سلسلے چ اگر کوئی ٹیکنیکلی فالٹ دور ہوئی سکا، تے حکومت واسطے کہ وی نہ ہونا، بڑے سارے اگر سر جوڑی تے بہن تو ہوئی سکنا۔ اس تو بعد میں اپنے ہردل عزیز، اپنے ضیاء عباسی صاحب، جڑے ورکنگ جرنلسٹ ہے، میں انہیں آکھساں، اور میکی فخر ہے کہ ہل نیوز نے اس وقت تقریباً پوری تندہی نال اور خالی نہ بلکہ ہر جگہ جتھے بھی مسائل اجاگر ہونے، اتھے پہنچے ہونے۔ تے ضلع نے بارے چ انہاں نے تھوڑی ڈیپلی نظر ہی، انہاں سروے بھی کیتا عوام وچ، عوام نے نال رابطے بھی کیتے، عام آدمی نال رابطے کیتے، بڑے نال کیتے نے۔ اور اس ضلع نے بارے خصوصی طور پر انہاں پوری اپنے سروے وغیرہ کری تے معلومات کیتی۔ تو میں انہیں گزارش کرساں کہ وہ معلومات جناب شیئر کیتی گچھا ساڑے نال، تاکہ عوام تک بھی پہنچا، انتظامیہ تک بھی پہنچا۔ جناب۔ بہت شکریہ جی۔ میں ہل نیوز نال تمام پینل دا اتھے بیٹھا ہوا، امیر صاحب، افضل قادری صاحب، اے ڈی بھائی صاحب، اسد اللہ صاحب، عمر صاحب، تقی صاحب، سارے سلام آخنے ہاں۔ تے اصل جی، مسئلہ یہ ہوا کہ تسی پتہ کہ اس سے پہلے ہماری جڑی بھی مسائل نی ایک مجگاہ بنی ہوئی سی، ہسپتال تھی کنی، تے اگر محکمہ مال ڈٹھا گچھے، ٹی ایم اے دیکھا گچھے، اچھا، کوئی بھی نہیں، زراعت دیکھی گچھے، تے بالکل تباہ برباد کیتی ہوئی سی۔ تے اس وچ ہوا کہ الحمدللہ جیڑا ضلع نوٹیفکیشن ہوا، یہ بہت اچھا ہوا، اور میں خراج تحسین پیش کرنا ہے وزیر اعلیٰ پنجاب بھی، مہر التاسف ستی صاحب بھی، اور ایم این اے جیڑا صداقت علی عباسی صاحب بھی، کیونکہ بہت بڑی اہم کاوش سی، جس طرح اے ڈی صاحب آکھیا یونیورسٹی بعد ایک بہت بڑی اہم کاوش سی۔ لیکن اس نے ثمرات ایک دم نہیں لبنے، اس نے ثمرات لبنے تھی کم از کم 3-4 سال چاہیے اس نے۔ کیونکہ تساں نا جیڑا یو مرکز آ پڑھانا شفٹ ہوئی گیا۔ پڑھانا اسیں تقریباً جیڑا نا 1 گھنٹے نا راستہ وا اساں نا، باڑی تھی اگر اساں ٹراں تے۔ تے جبکہ اسی نسبت جیڑا وا، جیڑا ٹورزم ہائی وے نا پروگرام شروع ہوا وا، اسی پتہ پنڈی آ سارا جیڑا نا ساریاں تحصیلاں لنک ہوسن تے اتھوں فیر اساں سہولت ہوئی گئی سی، کیونکہ جس طرح امین صاحب دسیا کہ مری سٹی وچ اساں نے ہور دفاتر قائم کرنے کوئی جا ہی نہیں۔ جب تک مری کی دو ترے حصے تقسیم نہ کیتا گیا، اس ویلے تک جیڑا نا مروٹ جیڑا وا نا اتھے اسی پتہ سیاحت، صرف سیاحت اور ہوٹلنگ ہی۔ اس طرح یہ دفتر جیڑا پڑھانا دوئے تریے جگہ تے ہوسن تے اتھوں فیر لوکاں کی سہولت ہوئی گئی سی کہ اپنا کسی کم کرائی کنسن۔ اساں دیکھا نا، فیض آباد اگر کچہری چ گچھنے آں تاں اساں 1 گھنٹہ چاہی نا ہونا نا۔ اساں روز اتھے پڑھانا تاں نہ گچھنا پینا، اساں نے زیادہ معاملات مری تحصیل نے حوالے نال حل ہوسن۔ تو اتھے فیر یہ بہت سہولت تھی۔ اس علاوہ جس طرح ایجوکیشن نے حوالے نال امین صاحب دسیا کہ اساں نی ایجوکیشن جیڑی وی بالکل ختم ہوئی گئی۔ اساں نیاں 15 یو سیاں مری نیاں۔ 15، ہر یو سی کتے دو سکول لائی گچھنے، گرلز ایک بوائز، تے ٹوٹل کتنے بنی گچھنے؟ 30 بنی گچھنے۔ 30 وچ کتے تساں نا ہر سکولے وچ 40 بچے میٹرک وچ پاس ہوئی تے اچھنے، کتنی تعداد بننی؟ 1200۔ ہن تساں نے جیڑے پوسٹ گریجویٹ کالج گرلز اور بوائز ہے، او سارے ضم ہوئی گئے کوہسار یونیورسٹی وچ۔ ہن کوہسار یونیورسٹی آلے نا اپنا دل وا تو انٹر نیاں کلاساں لاسن۔ ہن سننے چ آیا کہ اس سال تھی انہاں نیاں کلاساں وی نہیں لگنیاں، کیونکہ انہاں کول یونیورسٹی نی اپنی اتنی کیپیسٹی ہوئی گئی کہ او انٹر نیاں کلاساں نے لانے تے بچے کور گیسن۔ اس واسطے اساں ہن باڑیاں مثلاً ایک سکول، ہائر سیکنڈری سکول آ، اتھے اسی پتہ کہ 11ویں نیاں کلاساں نہیں شروع ہوئیاں۔ کس وجہ نہیں شروع ہوئیاں؟ کہ اتھے او ٹیچراں نا بہت بڑا فقدان آ۔ اس طرح اساں دراگلی سکول آ، اس وچ میٹرک نے ٹوٹل چار بچے وے۔ اساں یہ تجویز دینے آں کہ اگر جیڑا دراگلی والا سکول آ، اس ایک ساری یونیورسٹی نے کیمپس ڈکلیئر کری نا، تو اتھے بچیاں نی کلاس لائی گچھے، تو یہ بہت زبردست بنی سکنا۔ بچیاں نی کلاس اتھے اچھی رہنا، پھر اتنا لوڈ بھی کٹی گیسی۔ اس طرح تساں نا جیڑا پھگواڑی والا گرلز کالج آ، وہ لینڈ سلائیڈنگ نی زد وچ اچھی گیا، اتھے بھی جیڑا نا ستیاناس ہوئی گئی سارے علاقے نی۔ پھر اس علاوہ ایک اور مسئلہ یہ ہوا کہ سوئی گیس نا میں کریڈٹ دینا، اساں نے یو سی دراگلی تے سوئی گیس لگی گئی، جیڑا چیئرمین اصغر صاحب نے ایک بہت بڑی اہم کاوش سی، اس بڑھاپے چ گچھی تے انہاں اسی گیس لوائی چاہیے تھی، اہم کاوش سی۔ لیکن جیڑیاں تساں نیاں مضبوط ترین سیاسی لحاظ نال ترے یو سیاں مری نیاں، او حالے تک اسے طرح ہی، کوڑاگلی، روات اور دیول۔ پھگواڑی وی تھی، ہاں بالکل پھگواڑی وی تھی، چار یو سی جیڑیاں نا، اے مطلب مضبوط ترین یو سی آں سیاسی لحاظ دے نال۔ لیکن او حالے تک اس طرح پئیاں وی ہن۔ تساں پتہ کہ اے جیڑیاں سوختہ لکڑی وی، انہاں نے لوکاں نے مسائل ہن، زیادہ شہراں چ تاں نہیں اچھی سکنے۔ اج کل تساں پتہ کہ شہراں وچ جب سے اے جیڑے مہاجر آئے ہوئے، افغانستان نے مہاجر آئے ہوئے، اتھوں انہاں نے اچھنے نی وجہ تے جیڑے کرائے تے 15,000، 20,000 روپے نا گھر لبنا سا، او 40,000 روپے نا ہوئی گیا۔ ہن لوک نہ ادھر جوگے رہے تے نہ ادھر جوگے رہے۔ اے بہت بڑے مسائل ہے۔ تے امید ہے کہ پھر سب سے پہلے یہ مسئلہ وا کہ جیڑا تساں جب تک اپنا، ہور تے چلو سارے ادارے محکمے تساں نے مری وچ کم کرنے لگے ہوئے، لیکن جب تک مری نا تساں نا اپنا ڈی سی نہ آیا، اس ویلے تک یہ ہوسی کہ جیڑا پنڈی نا ڈی سی ہے، اسی اضافی چارج دتا وا نے مری نا۔ اتھے سی پھر تساں پتہ کہ اساں نے کہ جیڑا پٹرولاں نے معاملات سے، پٹرول کتنا سستا وا، کرائے تساں نے اسے طرح جگہ لگے۔ اے پچھے جے اساں گئے وی ہاں، تساں پتہ تو، قادری صاحب تس نال سے اساں، اس سوال وی کیتا اتھے جناح ہال وچ میٹنگ ہونی سی کہ میں اے کرائے نا تس کیاں نہ دیکھنے سننے۔ پہلے جیڑا اس نا کیڑا ہونا، آر ڈی سیکرٹری، آر ڈی سیکرٹری۔ اس ویلے اساں اپنی مرضی نال کرنا سا، اس چ مک مکا ہوئی گیا سا اس نال، لیکن ہن اساں نا ضلع علیحدہ بنی گیا۔ اس ضلع نے حوالے نال رہنا کہ انہاں اپنا آر ڈی سیکرٹری ہونا چاہیے اور سارے علاقے نے جیڑے نا اے معاملات تے کرائے وے انہاں کنٹرول کیتا گیا ہے۔ پھر تساں پتہ کہ اے جیڑا اس نا زراعت ہی، زراعت بالکل اساں نی برباد ہوئی گئی۔ اساں نے اوہے ڈوگیاں نے سے امیر صاحب، قادری، اے ڈی صاحب، جنہاں وچ آ فصلاں اچھیاں ہونیاں سی، اور خاص کر میں اسی دساں، سرجالا وچ اسی فصلاں اچھیاں ہونیاں سیاں۔ تے تساں پتہ اساں نے او کہنا نے او باڑیاں اسماعیل صاحب انڈے والے جیڑے مشہور ہے، ہفتے نے چار ٹرک جیڑے نا اساں نے لاہور اور فیصل آباد نی منڈی وچ گچھنے ہونے سی اس علاقے وچ۔ اج کیا ورلے پھرنے اتھے۔ تو آئی گا، یعنی یو جیڑا ادارہ زراعت نا محکمہ زراعت آ، یو قومی خزانے اپر ایک بہت بڑا جیڑا نا بوجھ بنیا ہوا، کوئی فائدہ نہ۔ کدے انہاں نے اتنے بندے وے، کدے کسے علاقے چ نہیں گئے، انہیں لوکاں کی دسیا نہیں کہ اس طریقے نال تساں بیج یو لاؤ، یو فصل کرا۔ ہن اتھے ساری عجیب و غریب قسم نیاں جڑی بوٹیاں لکھتیاں ہویاں۔ تے ٹماٹر اساں 200، 200، 250، 250 روپے کلو کیندے کھانے، حالانکہ تھوڑی سی جگہ تے کھٹے اتنی جگہ تیار کیتی گئی نا، کم از کم تساں اپنی کہنا جاؤ زمین پھر پھل دیسی۔ تے اے ہوئی سکنا۔ تے ایہو انشاءاللہ نا، اللہ کرسی تے آہستہ آہستہ بہتری ایسی کہ دفتر بنسن، سارے معاملات ہوسن، انشاءاللہ ضلع بنی گیا، اسی پتہ پھر ضلع راولپنڈی نا فنڈ کتنا مڑا وا۔ اساں نیاں دو تحصیلاں ہی نا، آبادی دیکھا ضلع راولپنڈی نی تے انہاں نی۔ اولا فنڈ اتھے گیا تے انشاءاللہ امید ہے کہ ہر آدمی جڑا نا، اسی فائدہ لبسی۔ فیر تساں یہ کہ ہسپتالاں نا بہت بڑا ایشو آ سنا، ایک سول ہسپتال، ایک اکلوتا سول ہسپتال آ مری نا، جس وچ ڈاکٹر نہیں، مطلب حالے تک تساں نا سرجن اتھے نہ کرنا، نہ کہلا ڈاکٹر نہ، صرف ایک گائنا نا تھوڑا جہا شعبہ مطلب لگا، او وی چلو ڈاکٹر سلام صاحب لگے ہوئے کوشش کرنے کہ چلو کسے طریقے نال اسی مینج کری گچھے۔ تے اے ڈی او بھائی صاحب، میں تساں ایک دفعہ اور مبارکباد دینا ہے کہ اج تساں اجے نے جڑا نا ایک اخباراں نے وی مڑی تے سلسلہ شروع ہوئی گیا کافی عرصے بعد نا، ہل نیوز ماشاءاللہ جی اج یہ دوبارہ پرنٹ ہوئی گئی، اور انشاءاللہ سارے ہر علاقے وچ جڑا نا اس نی ڈسٹریبیوشن ہوسی انشاءاللہ، باڑیاں، دریگلی، دیول ہوئی گیا، یعنی ہر جگہ سے انشاءاللہ یہ اخبار پہنچائی گئی سی، اور سارے جڑے نا، جس طرح انہاں نے دسیا عمر عباسی صاحب کہ بیروٹ اور باسی والے لوگ جڑے وے انہاں نے پورے اسے فیچر چھاپے ہوئے انشاءاللہ۔ تے اساں وی بالکل انہاں نی تائید کرنے آں کہ انہاں نے وی آکھیا او اساں نے نال بالکل جڑنے وے۔ اے دیولا تھی 10 قدم اگے گچھا تاں باسیاں بیروٹ شروع ہوئی پینا۔ انہیں وی جڑا نا مری وچ جڑا نا موقع دتا گچھا تاکہ انہاں نے مسائل حل ہون۔ تے بہت شکریہ جی۔ اپنا تھوڑا سا اپنا، کیونکہ ضلع نا مسئلہ چلنا وی آ، تو اس نا ہیڈ کوارٹر جڑا وا، او جڑا وا، او کیونکہ عوامی ایشو بنیا وا، پڑھنا جڑا مقام آ، او کافی اندر نیو مری تھی وی اگے آ کتا جناب اینڈ اوپر آ۔ یعنی میڈیا ذرائع نے مطابق یو آ کہ اسی جناب جڑے وے بڑے لوگ کے جتنے بھی بزنس مین ہے، ایون کہ جڑے منتخب نمائندے، انہاں اتھے پہلے جگہ خریدی دیاں سیاں، ایشو پہلے کیتا گا، اور اس اپنے اس بڑے لوگ اپنی اس مفادی مد نظر رکھی تو اس مقام ہی جناب وہ کر رہے نے، جبکہ 90% جڑا وا مطالبہ وا اہلیان مری نا اور نیو مری آلے نا، پڑوس آلے نا کہ بھئی جڑا وا او لوئے ٹوپا مقام رکھیا گچھا تاکہ ایک عام چاروں طرف جڑا بندے ہی اسی فائدہ پہنچا۔ اگر پڑھانا نے مقام اوپر چلا گیا سی تو اسی ایشو جڑا وا ٹرانسپورٹ نا اور بڑے مسائل ہے۔ اس سلسلے میں اے ڈی او صاحب یہ آساں کہ مختصر انداز وچ کیا سمجھیا جناب تساں، تاکہ کیونکہ ضلع نا ہیڈ کوارٹر اتھے ہونا چاہیے جتھے عام آدمی کی کم سے کم سائز با، نہ کہ یو ہے کہ بزنس مین سارے اتھے زمیناں خریدی چلا اسی اپنی مرضی نال چلان نہیں۔ ایک تے میں سمجھنا کہ اج بہت اچھا ٹاپک آ جڑا ضلع مری نا، ایک اس اوپر ظاہر ہے ہن جڑے معاملات ہیں انہاں پر عمل درآمد ہوئی کی لگا ہوا، لیکن جڑی تساں جس گل نی اس میں بالکل تائید کرنا ہے۔ دیکھو، جگہ واہ ہونی چاہیے، تساں پڑھانا نہ کیندا؟ پڑھانا۔ ہاں، جی، جی۔ لیکن دیکھو، جگہ واہ ہونی چاہیے جتھے لوگ، انہاں نی اپروچ ہوئے، جڑا عام آدمی اتھے گچھی سکے۔ اساں یہ چیز نہیں دیکھنی کہ کسے بڑا کوئی مالدار آدمی ہے اور اس اپنی جگہ اتھے چائی دتی اور وہ جناب جی بڑی قیمت پر اس نی جگہ وہ فروخت کریندی۔ یہ اس طرح تے جڑے دیکھو، یہ جڑے مسائل ہے، یہ اس طرح نہیں حل ہونے۔ ٹھیک ہے، اس چیز اوپر بڑی غور طلب گل ہے۔ اس اوپر میں سمجھنے ہاں کہ ایک ایسا مقام ہونا چاہیے، پرفضا مقام ہونا چاہیے، جتھے عام آدمی جڑا وہ اتھے گچھی سکے۔ اور کیونکہ اگر اس تے اگر تساں اتنا دور کرسو تو پھر تو بہتر ہے، پھر تساں پنڈی ہے ٹھیک ہے، اتھے ہی تساں اچھی رہو پھر تے۔ تے اس واسطے میں سمجھنے ہاں کہ ایک منٹ سے میں انٹرپٹ کرنا ہے۔ جی۔ جڑا پڑھانا نا، اساں تحصیل مری، مری ضلع بنیا، اس نال تساں نے دوئی جڑی یو سی وی کوٹلی ستیا لگی۔ کوٹلی ستیا تساں نے اتھے کھنے پولا تک ہے، اشنی وی۔ جی، جی۔ انہاں لوکاں نے وی تے سوچنی نا کہ اساں خالی مری والے نہیں سوچنی، اے اتھے پڑھانا کس طرح گئے سن؟ او تاں نے تھوڑا جہا اور رڑے آنا، کوٹلی ستیا وی چاہنا سن۔ اچھا، اچھا۔ یا وی تے دیکھی نا، ایک تحصیل پہلے پھر اور دیگر گل ہی۔ بالکل یہ گل ہی دیکھو، یہ تے میں سمجھنا کہ نون لیگ ہوئی گئی اور پی ٹی آئی انہاں دواں ہی اس ٹائم اسی جماعت اسلامی کی بھی شامل ہونا چاہیے، دیگر جماعتاں کی شام پیپلز پارٹی کی شامل ہوئی۔ اس واسطے ایک میں جڑا ایک ایسا لائحہ عمل طے کرنا چاہیے اور انہیں انتظامیہ کی جڑا مشورہ دینا چاہیے۔ بہرحال کرنا تے صوبائی حکومت ہی آ۔ میں سمجھنا کہ انہاں کی بھی سوچنا چاہیے، جڑے اساں نے ایم پی اے اور جڑے ایم این اے صاحب ہے، اور امید ہی کہ اس واسطے انشاءاللہ کوئی اچھے حوصلہ افزا نتائج سامنے آسن۔ اچھا، اج وہ سارے گل کیتی کہ اساں اج پروگرام، تقریباً ایک سال بعد اساں اج دوبارہ یہ پروگرام شروع کیتا، بلکہ زیادہ عرصہ ہوئی گیا۔ بڑا جڑا اساں نے پروگرام شروع ہوا سا، ماشاءاللہ جڑی بیٹھک ایسی یا بڑی کامیاب گئی اور لوگ بڑا اس کی پسند بھی کرنے ایسے اور اپنی زبان وچ۔ کئی دفعہ لوگ آخنے جی کہ تساں اپنی زبان وچ جڑا کیوں تساں مطلب نا، تے اساں اس گلا کہ اپنی اساں زبان کی پروموٹ کرنا، اساں نے جڑے لوگ ہے دوئے ملکاں چوں بڑے شوق نال جڑی اساں نی زبان نے جڑے پروگرام ہے او سننے۔ اچھا، ایک چیز یا بھی کہ جلے کوئی اکیلے بندے نا کم نہ ہونا، کوئی ایک فرد واحد اے ڈی عباسی نہ کہ اس نی وجہ تھی یہ ساری کامیابی ہونی۔ اس ٹائم جڑا اساں نا یو جڑا ایک سلسلہ مری وچ میں سمجھنا ہاں، افضل قادری صاحب میرے بڑے پرانے ساتھی ہے، شروع دن نے ساتھی ہے۔ پھر اس بعد ایک قافلہ بنیا، پھر اساں نے آفاق شانی صاحب شامل ہوئے، پھر اس بعد ضیاء صاحب شامل ہوئے، پھر افتخار صاحب ہے، انتظار صاحب بھی شروع نے اساں نے نال ہے، ضیاء بھائی نے بھائی ہے، بڑے اچھے ہیں۔ انہاں خاص طور پر انہاں اتھے جڑی اخبار نی ڈسٹریبیوشن نی، پورے دریا گلی اور مسوٹ انہاں علاقیاں وچ انتظار صاحب صاحب نا بھی بہت بڑا عمل دخل آ۔ اے بھی افضل قادری صاحب بھی محنت کرنے سے، لیکن انتظار عباسی صاحب بھی میں مبارکباد پیش کرنے ہاں۔ اور میں انہاں نال وعدہ کیتا سا کہ میں انہاں کی مطلب شیلڈز پیش کرساں کوئی ایک سال پہلے۔ تو انشاءاللہ ایک آدھ، تساں نہیں، حمید صاحب کی آنے ہیں تیار کراؤ، حمید صاحب ایک دم افسوس نا اظہار کیتا۔ گل یہ ہے کہ انشاءاللہ ایک دو پروگراماں چ اساں اتھے باقاعدہ حمید صاحب بھی ہوسن اور اساں اتھے باقاعدہ جڑے اساں نی اتھے نی جی ٹیم ہی، انہاں کی انشاءاللہ اساں شیلڈ دیساں۔ میں سمجھنا ہاں کہ ضیاء صاحب سپانسر کرنا چاہیے نا جی۔ جی، جی، یہ ہمیشہ، نہیں، نہیں، انشاءاللہ۔ بزنس مین لوگ ہے جڑا بھی نہیں، کم سے کم ساڑی حوصلہ افزائی ہے۔ نہیں، انشاءاللہ۔ تے او جڑے اپنا، جڑے امزاد صاحب ہوئی گئے، اچھا، فائق شانی صاحب ہوئی گئے، افتخار صاحب ہوئی گئے، اور بالخصوص جڑے اساں نے ضیاء بھائی اور افضل قادری صاحب ہے، انہاں، نہیں، حسیب الحسن بھائی صاحب تو میں، وہ تو اساں نے تھے ہی تھے، لیکن میں اس سائیڈ نی تھوڑی گل کرنا ہے۔ وہ اساں چیئرمین ہے، ظاہر ہے انہاں نا ایک تھے اپنا، بالکل ایک انہاں نا ناں ایک اساں نے ہل نیوز دے نال، اور کم بھی اچھا کیتا نے، لیکن انہاں بندیاں کی اساں، وہ بھی اساں جلا شیلڈز پیش کرساں، انہاں کی اسپیشل بلاساں، اچھی گل ہے۔ تے ضرور انہاں کی شیلڈ دتیاں گیسن۔ اچھا، دعا انشاءاللہ اساں نا جس طرح اس ہفتے اساں نے، اساں پہلے بھی یہ کرنے سے، ایک ہفتے کوئی مہمان خصوصی آئی، اساں نے عبدالحمید صاحب، اساں نے ریزیڈنٹ ایڈیٹر بھی ہے، اور نال مطلب اساں نے شروع تھی ہے، اساں نے ساتھی بھی ہے، اساں نے جڑے فنکشنز ہونے سے یا جڑے اساں نے کوئی بھی پروگرامز، ایون میٹنگز وچ بھی اچھنے رہے سارے معاملات ہے۔ تے اساں انشاءاللہ ہر ہفتے کسے نہ کسے شخصیت کی بلاساں۔ اگلے ہفتے انشاءاللہ اساں راشد عباسی صاحب ہے، اساں انہاں کی بلاساں، انہاں نے بھی دوست ہے، سارے نے دوست ہے۔ اس تھی اگلے ہفتے اساں جڑے کسے دوئے شہر، کیونکہ ضروری نہ کہ مسور تے دریا گلی تھی ہے، اساں انشاءاللہ، جی، پروفیسر اشفاق صاحب، پروفیسر اشفاق صاحب ہوئی گئے، مطلب اور بھی بڑے ناں ہیں جڑے اساں نے علاقے نے۔ جی، جی، پروفیسر شکیل صاحب، پڑھے لکھے لوگاں کی جڑے بزنس، ہاں، ہاں، ہاں۔ جی، جی، انہاں کی بلائیں سا۔ جی، جی۔ تے اگلے، آئندہ اساں نے راشد عباسی صاحب ہوسن جڑے معروف اس ٹائم کم کرنے پراپرٹی نا۔ اسی بعد اساں جس طرح پروفیسر صاحب نا ناں کیتا، ہر ہفتے انشاءاللہ ایک مہمان شخصیت اساں نے لوسی، لیکن باقی اساں نی جڑی ٹیم ہے، جڑے اساں موجود ہیں، ایاں اساں نے کچھ چند ساتھی ہیں، یعنی اختر بخاری صاحب، ڈاکٹر شکیل صاحب، نوید صاحب، جہانگیر صاحب، بہت سارے لوگ ہیں، اس ہفتے پہلا پروگرام سے نہیں اچھی سکے۔ اے انہاں ذکر کیتا، میں آنے جی کہ تساں اے پروگرام دا سلسلہ شروع کیتا ہے۔ واہ یو آ کہ میں کراچی اساں پچھلے روزاں، تو میکی ضیاء بھائی نی کال آئی، پھر اساں آپس وچ مشاورت کیتی، ہمیشہ مشاورت نال ہی میں کم کیتا۔ تو پھر اساں یہ طے کیتا جی کہ ہن جڑا اساں نا پروگرام ہویا کرسی، میں نے آکھیا تساں ایڈ لائی چھوڑو۔ اور میں یقین میں پتہ بھی نہ سا، تے اچانک انہاں ایڈ لائی چھوڑیا اور بڑی اچھی ایک کاوش ہے انہاں نی۔ اچھا، دعا ایک جڑی چیز ہی، ایک گل کیتی سی زراعت نے حوالے نال، تساں پتہ ہے کہ ایک ٹائم ایسا بھی ایسا کہ اساں نے علاقیاں چ لوگ اپنے آلو لانے ہونے ایسے اور اتنے ٹیسٹی ہونے ایسے، اتنے ذائقہ دار ہونے ایسے، مکئی، یہ ساری چیزاں بہت زیادہ ہونی ایسیاں۔ ٹھیک آ، ہن معاملہ یو آ کہ ہن او چیز نہیں رہی۔ اساں نے علاقیاں وچ ایک تے لوگ اپنے گراواں تھی ادھر اچھی رہے، انہاں ہن کیا مزارع سسٹم پنجاب نی طرح اپنے علاقیاں چ ہی اساں مزارع سسٹم شروع کری چھوڑیا۔ ہن او لوگ اتنی دلچسپی نہیں کنے جڑی اس لوگ کنے اسیاں۔ تے جس نی وجہ تھی میں سمجھنا کیوں جی ضیاء صاحب، اساں نی زمیناں جڑیاں ہیاں، وہ بنجر ہوئی کے لگی ہوئی ہیں۔ میں اپنے بھی، اپنے علاقے نی بھی گل کرنا ہے، سارے معاملات سارے اس وچ شامل ہیں۔ تے اس حوالے نال کم کرنا چاہیے۔ دوا جڑا وائلڈ لائف نے حوالے نال یو آ کہ چیتے جڑے ہن تے اسلام آباد وچ داخل ہوئی گئے جی۔ تے انہاں اس حوالے نال حالا دیکھنا چاہیے، کیونکہ بہت سارے جڑے غریب لوگ ہیں، ٹھیک آ، او انہاں نیاں بیچارے اپنے او بکری نا دودھ بیچی، او مطلب او گزارا کرنے یا منجیاں نے سارے معاملات ہے، انہاں واسطے بڑی مشکلات نا شکار ہے۔ لوگ جڑے او زخمی ہوئی کے لگے ہوئے۔ تے انہاں چیزاں کی میں سمجھنا کہ جڑے، جی، جی، اے بڑا کرنا چاہیے۔ ہل نیوز اساں وچ اساں ذرا چھاپنے رہے ہیں، لیکن اساں ایک انتظامیہ نے اس حوالے نال، لیکن ہن یو آ کہ اساں باقاعدہ اس یا اخبار اساں آئی شمارہ، ہل نیوز دا نواں شمارہ اچھی رہیا۔ اور میں خراج تحسین پیش کرنا ہے جناب ضیاء صاحب کی اور عمر صاحب کی، اور نال افضل قادری صاحب کی، انہاں تیناں بڑے اس اوپر انہاں نی محنت دے نال آئی اساں نا جڑا شمارہ صاحب، او آئی جڑا مارکیٹ وچ اچھی رہیا۔ تے انشاءاللہ اگلے ہفتے اور اس ہر ہفتے انشاءاللہ تساں کی یہ روٹین دے نال تساں تازہ شمارہ بھی جڑا او پڑھنے کی ملسی۔ اس ٹائم اساں نے اے جڑا آئی پہلا شمارہ ہے۔ تے اے، لیکن میں پھر مبارکباد دیساں میں عمر بھائی کی، عمر بھائی جڑا سرکولیشن نے حوالے نال انہاں نا ایک بڑا ناں اور اس ٹائم تجربہ کار بھی اور سب تو اچھی جڑی انہاں نی گل ہی وا، بڑی ایک اندرا باہرا ہے کہ جے انہاں چ کوئی چلاکی نہیں۔ میں جڑی سب تو پہلے جڑی چیز میں ہمیشہ آخنا ہونا آ، میں دو روز پہلے بھی ایک انٹرویو کیتا، اس وچ میں کوئی گل کیتی، ہمیشہ اچھے لوگاں نا ناں گھنیا کرو جڑے واقعی مثال بین۔ تے انہاں بڑا او کیتا۔ فیر راتی 12:30 بجے تک ضیاء، 12، 1 بجے تک ضیاء صاحب بھی انہاں نے نال اتھے بیٹھے رہے، ساری تیاری وغیرہ کرائی۔ فیر راتی مارکیٹ وچ آیا تے انہاں آکھیا جی تساں اس سردردی نہ کنو، اے اساں آپے کننے آں تے اس کی اساں او کرنے آں، لیکن انشاءاللہ اساں ملی تے اس کی اچھے طریقے نال، جس طرح پہلے مارکیٹ وچ باقاعدہ اے اچھنا سا، اسے طرح سوشل میڈیا اساں نا الحمدللہ، الحمدللہ بہت کامیاب آ، اور ہزاراں نے حساب نال لوگ اساں نے پروگرامز دیکھنے بھی ہے، اس کی پسند کرنے، کمنٹس دینے، اپنے لائک کرنے۔ اے ساری چیزاں جیہڑیاں ہیاں، ایک ٹیم ورک ہونا۔ تے اس وچ میں ضیاء صاحب، قادری صاحب جس طرح اپنی زبان کی پروموٹ کیتا، اے مبارکباد نے مستحق ہے۔ اور انشاءاللہ جی، ضیاء صاحب تساں ہوئی گئے، اپنا افضل قادری صاحب ہوئی گئے، آفاق شانی صاحب ہوئی گئے، افتخار عباسی صاحب ہوئی گئے، انتظار عباسی صاحب، انہاں پنج بندیاں کی اساں جلد انشاءاللہ شیلڈز بھی دیساں، انہاں نی حوصلہ افزائی بھی کرساں۔ اور اس سب ایک ہاں، کوئی ایک، سارے اے ڈی عباسی ہیں، سارے اساں ایک ہیں، اساں کم کرنا، اساں خدمت خلق کرے کی لگے ہیں جی۔ سدھی جیہڑی گل ہی، سب اپنے جیباں چا پیسہ لائی کی لگے ہوئے۔ ہل نیوز نا ایہہ کمال ہے کہ جیبا چا لائی تے سارا اساں اس چیز کی او کیتا۔ تے اے مرحلہ ہر بندہ نہ کرنا، اے نہ کری سکنا، اے جیہڑا کم ہے۔ الحمدللہ اللہ پاک ایک رسپیکٹ دتی اساں ساریاں کی، اساں نی یا دعا ہی کہ اللہ پاک اساں نی یا عزت جیہڑی اس کی ہمیشہ بحال رکھے۔ بس اے اساں کولا یا دعا ہی۔ تے اس نال میں اجازت چاہساں اور جیہڑے آخری جیہڑے کلمات ہے یا اگر کسے ہور کی کوئی دینا چاہنے مائک۔ جی، میرے خیال وچ تساں کوئی جناب اپنا سپیشل کوئی میسج مختصر انداز وچ۔ افضل قادری صاحب شکریہ۔ ایک بھروالیاں نا جیہڑا آیا اس مری وچ، یعنی کہ 2000 تو پہلے بھروالے نا ناں ہے نہ سا، اور یہ بہت بڑی مری نے خلاف ایک گھناؤنی قسم نی سازش سی کہ اتھے بھروالے چھوڑے گئے اور انہاں نی یعنی کہ تعداد بہت تیزی نال بڑھنی۔ اور جیہڑا تس سارے اس گلا نی تائید کرسا کہ آئندہ چند سالاں چ شاید اساں کی گھراں چ ہی رہنا مشکل ہوئی گیا، اچھا، بھروالیاں نی وجہ نال۔ تے گورنمنٹ ہی اور ساڑے جیہڑے بڑے سرکردہ سیاسی لوگ ہیں، انہاں اس نے بارے چ سوچنا چاہینا۔ کتنی تعداد وچ یا کیہڑی، کس بندے او بھروالے اتھے چھوڑے ہوئے اچھی تے، اور انہاں نی اتنی پروڈکشن ہوئی کہ او سنبھالے نہیں گئے۔ اے باخبر انداز وچ اے لگنا کہ پراپرٹیز ڈیلر ٹائپ نے جیہڑی وی نا محکمے نال ملی بھگت، تاکہ خالی ہون تاں جگہ، تسیں پتہ کہ اج کل پہاڑی علاقے چ وی بکنیاں شروع ہوئی گئیاں۔ ہاں، تساں نا اچھا ہوئی سکنا اس گلا نا وی، لیکن ویسے دیکھنا چاہیے، بہت بڑا فکر ہے، لمحہ فکریہ وا۔ اور باقی ماشاءاللہ اے ڈی صاحب اور باقی دوستاں جیہڑی گل کیتی، ماشاءاللہ بڑی اچھی گل ہی۔ اور اس بیٹھک وچ بلانے نا بہت شکریہ اے ڈی صاحب۔ ہل نیوز ماشاءاللہ کافی عرصے تو چلنی اور اے ڈی عباسی صاحب کافی اسی اور افضل قادری صاحب اسی اگے آننے نی کوشش کرنے وے، الحمدللہ، اور اسی بڑے کامیاب رہے۔ اور ہن خاص کر جیہڑا واٹس ایپ گروپ بنایا نے اور باقی جیہڑا فیس بک اپر اور باقی، او ایک بہت بڑا اپریشیٹیبل آ کہ انہاں نی خراج تحسین پیش کرنے آں کہ انہاں اس وچ لوکاں کی کہ دلچسپی بہت ہی ہل نیوز نال، سننا وی چاہنے۔ اور افضل قادری صاحب جیہڑا پہاڑی کی پروموٹ کیتا، اے وی خراج تحسین نے مستحق ہے۔ افضل قادری صاحب بہت بڑا جو کم کیتا، اور امید ہے افضل قادری صاحب ہور ہی اگے گئے، بہت اگے گیسن اور بہت ترقی کرسن۔ اے ڈی عباسی صاحب، افضل قادری صاحب، بہت شکریہ جی، تھینک یو ویری مچ۔ جی ناظرین، الحمدللہ، تھوڑا سا عمر صاحب بھی کوئی کمنٹس لاسٹ۔ قاضی صاحب، میں ایک زراعت نے حوالے نال گل ہونی سی تے ماڑا تساں تھی یہ سوال آ۔ اس تے خیر عمر چھوٹی، ایک جس ٹائم مری تے سرکل باکوٹ وچ ہویا سا، پھل فروٹ نا اس طرح، مطلب سیب نے بوٹے لگے سے یا اس طرح ایوب خان نے، تس اسی دس سکنے بہت۔ اس دور وچ دسنے کوئی پھاٹک ٹائپ کوئی چیز بنی سی۔ اسی طرح روشنی پاؤ نا، یو کہہ سا تے کہہ معاملات سے، اگر یو اس طرح کوئی ہوئی سکنا تے کہہ کوئی سسٹم ہونا، کوئی تھانے بکریاں نے بنے سے یا کچھ طرح۔ ضیاء صاحب، چلو اسی روشنی پاؤ۔ جی بالکل، یو میں بالکل زبردست سی، تساں نا اہم پوائنٹ ہے، بہت زبردست پوائنٹ ہے۔ او یو آ کہ باڑیاں چوکی نے سامنے جتھے اج کل دکاناں بنیاں نا، اتھے ایک پھاٹک ہونی سی۔ جسلے تساں نے ماڑی جی سی تے لوکاں نیاں بکریاں بڑنیاں سیاں یا جنگلاں چ بڑنیاں سیاں نا، اتھے جی پھاٹکے وچ آنی تے اتھے ڈکی چھوڑنے سے تے انہاں کولا جرمانہ کننے سے۔ اور بالکل انہاں نا اہم پوائنٹ آ کہ بکریاں جیہڑیاں ہیاں، او دشمن ہیاں۔ میں پچھلے واری تقریباً جیہڑا اس سیالہ 30 کے 32 بوٹے لائے سیباں نے، لیکن او اچانک بکریاں آئیاں تے سارے ستیاناس کری گیاں۔ پہلے وی اساں وارن کیتا سا، اتھے ہل نیوز پروگرام کیتا سا، اتھے وارن کیتا سا علاقے نے لوکاں کی کہ اپنیاں بکریاں جیہڑیاں نا ڈکی رکھن، بہت سخت جیہڑا نا سنگین کیس بننا، مطلب ہے تس اپر، کہ وہ ایک بوٹے ضائع کرنا بہت بڑا کیس بننا اس اپر۔ تے لوکاں کی غیرت نہیں اچھنی، بغیرتی نال بادہ اڑیا ہوا نے۔ تے فیر او کھولی تے اچھی رہنے۔ او لوکاں نے اچھی تے بوٹے وی کھانے، انہاں نے گھاہ وی کھائی گچھنے، انہاں نے پھل وی کھائی گچھنے۔ فیر او بغیرت اچھی تے راتی دودھ وی انہاں نا پینے، تے انہاں شرم نہیں اچھنی۔ جی، پھاٹک سسٹم نے بارے چ وی جناب جڑا وا فصلاں واسطے زمین کی بنجر جڑا وا اسی دور کرنے واسطے انشاءاللہ اساں اپنے پلیٹ فارم اپر تے سروے کرنے رہنے، ضیاء صاحب بھی، اس وی محکمہ زراعت نے پیچھے پے ہاں۔ تو امید ہے کہ ضلع بننے تو بعد کوئی اپنا ڈی سی صاحب جڑے مستقل اتھے نے سن، انہاں نال بیٹھک کری تے اس سلسلے خصوصی کرساں، کیونکہ زراعت نی وجہ نال، اسی بالکل ختم کرنے نی وجہ نال جڑا وا آج عام آدمی جڑا وا او بڑے اپنا مہنگائی وچ پسنا وا، پیاز وی 250 روپے آ جناب، ٹماٹر وی 250 روپے آ۔ تے تفصیلی پروگرام وا، انشاءاللہ اگلا فیر جڑا وا موضوع اساں اس عوامی مسائل اپر رکھی تے رکھساں۔ تے اس نال ارد گرد اپنے بھیناں بھراواں نا خیال رکھیا۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔